سلام سلام كمي تكونوا زخوركم تعزبت إذا channel لو ممكن تلمود أو زم حرام ميديا هلون أزعل على منكم حدش زغونو حضريت له بحد هولنا كندس سمينا ኣብ ሓደ ኮንፈረንስ ዝሃቦ መግለጺ መሰረት ብምግባር ዘርጊሕዎ ከም ዝነበረ ዝዝከር እዩ። ፕሬዝዳንት ዓብደል ፈታሕ አልሲሲ ወሲኹ ኣብ መንጎ ኤርትራን ግብፅን እናማዕበለ ንዝመፀ ድርብን ታሪኻዊ ዝምድና ብምጓዝ أكلنا يتجدنا إيرترا سلطة على جبس أو ينا بإيرترا نافق على مزمت زلوا الجدنا إيرترا كل حال زلا على جسرحون قدام زفلتوني ناتي موقعتس من كنتي أخوين زل أكلاتي عينتي إيدي كنتي أخوين زل لهم بمزح زل صار ذي كونس يعني كله يذكر بس يبغى أبز علينا زي ساعة سنة عمود صار كم 5 عمود جير أنا سدتنا كنا تناقل كنا እዚኦም ካልኦት ዝሉ ሓድሽን እዋናውን ሓበሬታ ኣለዎ ብሓደ ኮይና ክንከታተሎም ኢና ፈለማ ነዛ ዩቲዩብ ቻናል ኣጋይሽ እንድሕራለኹም ግን ሰብስክራይብ ምግባር ቤተሰብ እዛ ዩቲዩብ ቻናል ኩኑ ከምኡውን እዛ ቪድዮ ብዙሕ ሰብ ክሪኣ ስለ ዘለዎ ላይክ ምግባር ኣይትረስዑ ዝተረኣየኩም ሓሳብ ከዓ ኣብ ቦታ ኮመንት ኣቕሙጡለይ ንቐፅል ፌደራል መንግስቲ ፈሊኻ ውቃዕ ክብሉ ናይ ቀዳማይ ሚኒስትር ኣማኻሪ ጉዳያት ቀርኒ ኣፍሪካ ዝኾኑ ኣይተ ጌታቸው ረዳ ተናጊሮም ኣብ ኣዲስ ኣበባ ዝተኻየደ መድረኽ መጣየሺ ቤት ምኽሪ ሰላምን ለውጥን ኣነጋጋሪ ሓሳብ ኣካፊሎም ለጠራጥር ነገር የለይ ኣብ ለሓፀረ ግዜ መቐለ ክንኣቲና ፌደራል መንግስቲ ፈሊጉ ወቂዕ ኣለዎ ማሕበረሰብ ዓለም ኣብ ጎንና ይክብሉ ኣይተ ጌታቸው ረዳ ሓሳቦም ኣልዒሎም ትማል ጀነራል ጻድቃን ክዛረብ ሰምዕሎም ትኾን ኢኹም ትግራይ ሓንቲ ወረዳ እያ ትኸውን ትኽእል ኢላ ነው ታሱ ብለዋ ዓዲ ታ ብባህሩ ቃልዋጥ እንድዩ ታሱ ብልዎ ጠላሎ ዓዲ እያ ወረዳ ትኾን ትኽእል እምበይ ትግራይ ዓባይ ሃገር ከም ትኾን إذا ولد زي لهالة تقرأي سووا اللي وانو لينا إذا ولد زي لهالة تقرأي نمانم خدامي معندري كم بيتكون صلاح نرجع فينا زلالة الحفرنا يوم مثنينا صلاح كم نحفره أرجعنا أوزل له مرح هي الحزنا مالت أوزل له مرح هي السراوة الحزنا مالت بعد ما يوزن لهم أو كلمة كوين زقربة يو تزقربة حساب خنا قرب كلنا وزي بعلو زبالة النتات كنا قرب كلنا نسن تنتينا نهزب ردينا قالوا سهزبي هزبنا نخفل طم جواري تناي ميديا خاب بيت مخري قوي مزنا ولا بخندي مكره خمس قمة دحريون ناب تحتي نور لها توريد كا هزبنا وعلو كم حدر كدلي كله زقوروا نقدر يخو مغنياتو سروم يزور قوم بمحدرهم من قد تزاي كوينس ببوليتيكا أمنتهم بديسيبلينهم بنايس راح وسيتهم كمرز وخم زي خلي فلتهم إذي أب زبادو أورايات راح زلوا ديليت يكونن أو جرات راح زلوا يكونن أو كله تقرأ زلوا أو زبادو مبرا حزبته ودوي يقول صلوا يزارب له جن أو كلهم يو تنبينكم يقولوا أدياوهم يقولوا ثمن معرابكم يقولوا عقامهم يقولوا أو كل بوت زلوا ما أخلاي كي ترفهم يقولوا أما أخلاي ولد من زلوا هناتو زيناتهم سوينا نتصوت لهم زوع زلوا بنتورك أساس ما أخلاي أنت ترفهم يقولوا ما أخلاي سكافت خالي فولي بايدو يدري زلوا بتعمز جرمي أنا نتاريخهم كمي زبالة تاريخ كله يوم زلوا زم سوات زي زبل بفلاي السبزي بتعمز جرمني ማለት ንሽተለን ዘማኽር ዋላ ቤተሰብ መቅረብ ደየለን እዩ ማእኸላይ ፈልዩ ሕዚ ከባቢ ዝበታትን ዘሎ እቶም ዝበሎም ነጥቢ ብነጥቢ ክነልዕሎም ኢና ኣነ እውን ሓሳበይ ስለ ዝበሎም እቲ ሓሳብ የቕርብ ስለ ዘለኹ እዩ ግን ቦይነ ኣይኮነን ኣብኡ ዝነበሩ ሰባት ፖለቲከኛታት ኢና ባህልቲ ዘረብዎም ዝነበሩ ፀያፍ ቃላት ናይ ብሓቂ ዝሕዝን እዩ ኣብኡ ብዙሓት እዮም ነይሮም ጌታቸው ነይሩ በዓለ ሰፋ ብርሃ ነይሮም ከምዚ ትሪእዎም ዘለኹም ፈዚዞም ቀዚዞም ይኹም ትሪእዎም ዘለኹም ዘይኸውን ምዃኑ ይፈልጥዎ እዮም እታ ተዋሃበቶም ተልእኾ ግን ንዓይ ትርዳእኒ ህዝቢ ትግራይ ብትን ተቢልናዮ እታ ትብላዕ ኣብዚኣ ክንበልዕ ኢና እያ ከውዱስ ከዓ ዝመልአ ቁርጥን ግዛዕ እንዳተባሃለ ከዓ ዝቐረበሉ ንባዕሉስ ከዓ ዝተንከባኸቡ ኣብዪ ኣሕመድ ንንበር ኣነ ጥራሕ ንንበር እምበር ብድሕረይ ደንዲረይ ትብቀላ ዝበለቶ ኣድጊ ከምኡ ዓይነት ኣካይዳ ይኸዱ ከም ዘለዎ የርእየና توسنا نرأي زيون نرأي
حزنا زسكفني لما نسيت قراي كاغوزو دا زخونو دق سبع عمت تاكيهم بزح ገንዘብ لهم بزح زرفوا ነገር لهم بخالي منقدي تسب ጸሎት ይሁን እንተስ በርቅ ብነጎዳ ይጠፈሉ መንገድ ተልዩ ባዕሊ ይራይ برق النجودان ولا يطفأيهم قد محزس يكلاخلين يرحزن أيكلاخلين ولا برق النجودان يطفأيهم مالت خندد الله يا تجري تتحسم مالتي بترجم درجة أيتو النيو دك سمانية دك سبع عيلم كم خذ زارب كل نفط تقاسف برها إنهي كفيلو كابسف برهان لعلي ود سبع عيل كابسف برهان لعلي زعبي اللي نبتجري بايزوي ما نم ولا تم أغلاكم تيكون صرح فتسم تزلوا تحت سف برها بعد ما بعويو عود 8 عامات بقدميت النيه صادقان انتو يلزراخمو ود 8 عامات من اسي كوينس ناي لوطن ناي سلامن ناي مناسي ناي قال انداله نزيهم كلهم بدحري زنيو بعل قعش قبر بلوم كالي بلوم اكيبو سلدق 8 سلدق 7 نغرنا دق 7 يمرحكم دق 6 يمرحكم يلس ود 8 عامات من اسي كوينو خزارب كله تامراتي بايزوي كندين عقوبهم يكونوا تمصلاتي لي اذا حسب انا كيتاچو صادقان كم زولنا ولا يزار صادقان يزمر حزل تامدرخ صادقان زمر حزل ود 8 يزمر حمدرخس سلدق 7 عندك سسان شمغلنا كتنغرنا خلا مالت يا خنريو يلي حزون مرداتا يزقرب زلو غنا ينعرينا خن كدين دفيرو مس فيدرال زغطملو عقمي يولن دليتون يولن مولو عقمي يولن دليتون يولن تفيدرال مالت قردافون انتاي شلاقون زبحاللو اب قدم ያው طحانيت مكينه بزي نبرتلو قردافون شلاقون سيل قردف زبلا زرباين زين اعرينا خنشلقن ግን ተስፋልደት ካአቱ ኢለ اذا حسب بزي ወይ ካልኦት ኤርትራውያን ካአቱ شعبيا መጥና ስለ ሻዕቢያ ይዚ ሻዕቢያን ፌደራልን ክነወዳደሪና ሻዕቢያ دفيرو مس فيدرال زغطملو عقمي يولن دليتون يولن اوكي تدليت زي كلو يخليو دليت يبلنان سلامينا ندلي بلولي فيدرال انتقيدو وغن كغطملو دي دفيرو يغطملونس بعلهم بعل ابي احمد بعل اباباو ينغرنا نيرم يم اوريدي قدم حزي سون كنملزينا اسكنسمع ايو حزون دفيرو مس فيدرال زغطملو عقمي يولن دليتون يولن يا بلولو جيتاچو سي تግራይ ከተወደስ أمريكا مسانا قلبها مسانا إيو ستنتانيهم زخونة صمامون كأمنا يخل نقد تزحزنكا أبزو قداي دي نحنا تتنقص عشنا كم تصار كان زولو سرحنا تنسرحنا كحجز دلي نات فيدرال منقستي نات خالقوت باركتات نات خالقوت مدارك أكالات لعلو خلوغن انترناشنال كوميونيتي أبزو قداي دي كحصر ناوكينات كين آتو زريجن ناب خالي كرايسيس كي نمغوار زخيل كل عينت دغاف نمهاب دلواتي توديو خا منقسقاس كن يدلي توديو خا منقسقاس حدا تفلطلو ريكوغنايز تغبرلو دمص كلو كمغوار ግን አገዳሲ ይመስላል እዚሁን ይብል ዓለም ከተረዳእና ያ ተወዲብና መንእሰይ ከተውድእስ ይብል መንእሰይ አወዲኦም ሕዝቡን ዘውድእ ዘለው ሰባት እንመን ምዃኖም እንዳርአናዮም ዓለም እንዳርአየቶ እዩ ዝብል ዘሎ ተንዝበልዎ ንእሽተን ከትሕዘኩም ኢለ እየ ምስ ኣተና ክንኣቲ ኢና ኣብ ዝሓፀረ ግዜ ናሃብቲ ኢና ምንም ዘጠራጥር ነገር የለን ኣነ ኣብኡ ንመንግስቲ ተኪኡ ዝሰርሑ ነው ይኹን ናይ ትግራይ ሓይልታት ክእከብዎም ምግባር ከም ዓብዪ ኢኒሽቲቭ ንወስዶ ምንቅስቃስ እዩ ኣብኡ ምስ ተኸደ ንትግራይ ዝመስል መንግስቲ ምጥያሽ ዓብዪ ትርጉም ዓብዪ ኣስተዋፅኦ ክንገብር ኢና ዝብል እምነት ኣለኒ እዚ ንምግባር ኣብ ግምት እቲና ኣብዚ ምንቅስቃስ ዝኣቱ ሰብ ወይ ቦታ ኣቐዲሙ ዝሕዝ ዘሎ ሰብ ዘይኮነስ ልዕሊ ኩሉ እዚ ክመፅእ ዝግባእ ኣብ በዚ ዕድመ 73 ዓመቱ ፃድቃን 50 ዓመት ገይረ ኣነ ስደተኛ ዝኾነሉ ተፈናቐለ ዝኾነሉ ኩነታት ከብቅዕ ክእል ኣለዎ ኢልና ስለ ዝኣመና ንገብሮ ምንቅስቃስ ምዃኑ ፍለጥ ክእል ኣሎ ካብ ስደት ንምድሓን ዓድኻ መምላስ እያ እምበር ኣብቲ ኮንካ ምስ ኢንተርናሽናል ኮሚኒቲ ኮይናስ ህዝቢ ዝመረፆ ውድብ ናብ ኣሸባሪ ክንቀይር ኢና ናብ ናይ ገብረ ረዓድ ሓይሊ ቀይሩልና ኢልና ህዝቢ ሓሚስና ዓዲ ሓሚስና ክንቀይር ኢና ዝበሃል እኳ ኣይኮነን ፅንሕ ኢልና ዝተወሰነ ክወስኸልኩም እየ ብጣዕሚ ዝገርማ እውን ኣለዋ ኤኒወይ እዚ ኢሎም ኣለዉ እዚ ክብሉ ከለዉ እንታይ ኣሚኖም እዮም
እዚ ክብሉ ከለዉ ናይ ሓቂ መፍትሒ ከምፅእ ድዩ ወይ ስልኽ ኢኹም ዝገብሮም ዘሎ ዝብል ግን ክመፆ እየ ኣነ ናይ ባዕለይ ከቕምጥ እየ እተን ዝበልዎን ኣቐሚጥና ኣለና እቲ መስሪትናዮ ዝብልዎ ዘለዉ ቤት ምክሪ እውን እንታይ ክመስል ከም ዝኽእል ብደንቢ ጌርና ክንከዶ ኢና ሓሳብካ ኣብዚ ይቕምጥ እሞ ክምለስ እያ ኣነ እውን So how I imagine it is no comment دخلنا قلون نعاوسلنا ስለዝበልካ ሰላም ለኩልኩም መጀመርታ ትማልኳ ተፈለካ ነይረ እንዳጋጣሚ ዓብይ ኢቨንት ነይርና ብናይ ዓመታዊ ንገብረሉ ናይ ኣፍሪካ ኢቨንት ዝበሃል ነይርና በብዓመቱ ኣብቲ ዝሰርሐሉ ዩኒቨርሲቲ ዓመት ካብ ኩሉ ኣፍሪካ ሃገራት መፅኦም ተምሃሮ ፕሮፌሰራት ዘምህሩን ዝመሃሩን ነውዕለሉ ምሸት ተኣኪብና ብሓደ ንማየጠሉ ሕብረት ከመይ ንፍጠር ሰላም ከመይ ንፍጠር ካንቲኔንት ኦፍ ኣፍሪካ እንደገና እቲ ሓድሽ ወለዶት መንእሰይ ከመይ ገይሩ ኣይዲያስ ኣትሊስት ሸር ይገብር ምግብ እውን ነይሩ ፅቡቅ ዝኾነ ብኡ የተፈለየካ ነይረት ማለት ናይ ቅሬታ እዚ ለ እንታይ ይኽእል እቲ ናይ ብታይ ጌታቸው ክጅምር ኣይንዓቆም ክመፁ እየ ናብኡ ግንስ ጌታቸው ወዲ 50 ዓመት ጻድቃን ወዲ 73 ዓመት ብታ ጌታቸው ዝበላ ኮት እየ ዝገብር ዘለኹ አዲስ አበባ ዳ ማዝያ ስደት ተሰሚዓቶም እዚያ ንተመልከት ሕቶ እያ ኣብቲ ኮመንትኩም ርዩና እንታይ እያ ስደት ተመተሪያቶም ኢሎሚ ኣነ ዝረእኽዎ ናይ ጌታቸው ከብዲ ግን ናይ ስደት ምልክት ኣይኮነትን ኮርኒ ዝነበረ ከምዚ ገይሩ ግን ማእየ መቕሪዮም ለፍጠረበይዛ ጌታቸው ዝፈትዋ ማይ ኣይኮነትን ስለዚ ታኸብዲ ግን ተወጢማ እንዳጋጣሚ ኮይኑ ንስኻ ብእንዳጋጣሚ ኢኻ ገዲፅካ ትምግብና ወልዕልካ ግን ከምኡ ምስ በልካስ እቲ ቪድዮ ናይ ጌታቸውን ናይ ኣሰፍ መኒኻ ምፀለ ኣሰፋ ብርሃ ሪኦም ዘለኹስ ናይ ጌታቸውስ ትብጫ ከናቲራሲ ተገቲሩስ ኣንቱ ሰባት ከመይ ተመችዎም እዚ ዳ ታይ ስደት ኮይና ኣዲስ ኣበባ መዓዝ ጥረ ስጋ እናቆርጠመስ የቅሬታ ግበርለ እምበር ተመችያት እየ ዘላ ስደት ኣይኮነትን ዘላ ግን ካብ ዓዲ ካሸተት ኢልካ ተወፅካ ምስ ፀላም ትሰሊፍካ ግን ይመቸኻ ኢና ንብለካ ጌታቸው ረዳ ጋና ግን ሓደ ግዜ ምረቢ ለይ ዛረብ እንዲየ ኣነ ግን እንታይ ይኽእል ይመስለኩም ንጌታቸው ንጻድቃን ጌታቸው ወዳና ጊሮም እንዲዮም ግን ሒዙ እውን ኣብኣትዩ ጠጠው ክብል ኣይከኣለ ኦክሲጅንን ፀሓይ ብርሃን ተኸልክልካና ዋላ ብመተንፈስ ዝፈቐድካልና ተንፈስና ነብር ኢልካ ንዘለዓለም ስዕረትካ ተቐቢልካ ከም ህዝቢ ጠፊእኻ ምንባር ብዚኣ ተንበርክኽካ ሰጊድካ ክንዝፈቐደልካ ምንባር ዋላ ካብ ተከዘ ናብዚኣ እውን ሰላም ዝበካ እንተዝኾኑ ፅቡቕ ነይሩ ስርዓት ብልፅግና በደም ተጋሩ ሰትዩ ዘይፀግብ ብጣዕሚ ጨካን ስርዓት እዩ ከዚ መፍትሒታ ከምዘይ ይኽእለካ ፈሊጡ ይድኽብ እንቶም ወፅኡ ከዓ ሓፂር ሰዓት ብቐሊል መስዋእትነት ልእላውነትና ክነውሕስ ከም ብሄር ክንቅፅል ካብ ብተና ክንድሕ እንተኮይንና ኩሉ ብርኩን ዓይንን እዝኑን ዝእዘዘሉ ወዲ ትግራይ ክዕጠቕ ኣሎ ኮንሽስ እየ ዝዛረበ ኣለኹ ብዙሓት ሚድያታት ክዕጠቕ ኣሎ ኩለን ሃገራት ተመክሮ ዘለኹም ገይረና ህዝበን ወሒሰን እስራኤል 70 ዓመት እያ ገይራ ኣብ መላእ ኣውሮፓ ተወቲኖም ዝነበሩ እስራኤላውያን ምፅያ ዓጢቓ እያ ብቕልፅማ እያ ትነብር ዘላ ንሕና ናብ ካሊእ ዓዲ ክንወርር የለና ዝኾነ ስርዓት ብሓይሊ ክነፍርስ የለና ክንነብር ግን ኣይትኸልኩሉና ኢና ዘለና ርስቲ ወለድና መሬት ወለድና ልቆቁልና ኢና ዘለና በቲ ሕገ መንግስቲ ማለት መሰረት ሩዋታትን ሽንጥራታትን ክትሓትት ትኽእል ወይ ብሄር መሰረት ዝገበረ ትሓትት እምበር ዞባ ሙሉእ ኣይተሓትትን ትግራይ ከፍርሳ እየ እዩ ዝሓትት ዘሎ እዚ ምድረስ መላሽ ደ ግዛዕ ዝበሃል ማለት ከምኡ እንተኮይኑ ወይ ፌደሬሽን ይፍረስ ናብ ነበርናዮ ንመለስ ተኮይኑ ንሕና እውን ናብ ዝኸደ ንኸይድ ድሕር ናብ ርስትን ናብ ታሪክ ንኣቲና በቲ ሕገ መንግስታዊ ስርዓት ግን ዞባ ይሕተትን ክልል ይሕተትን ፍርቂ ትግራይ ኣም ዝሓት ኣሎ እዚ እቲ ብሄር ምብታል እዩ እስካዕ መጨረሻ ተቃሊስና ዓባይ ሃገር ትግራይ ክንገብራ ኢና ኢልና ኮነና ወፂና እንኳን ዓባይ ትግራይ ግን እንኳን ሓንቲ ሃገር ክልል ክንገብራ ክልል ኢና ሲእና ዘለና ማለት እዩ ናተይ መውቃዕትስ ምን ኮንቲኡ ኮይኑ ዘሎ ኣካላተይ ዕንተይ ኢደይ ኮንቲኡ ኮይኑ ዘሎ ማለት እዩ ኣዴታትና ኣሕዋትና ብሰላም ወፂኦም ብሰላም እንድሕ ዘይምለሱ ብሰላም መሰል ዲሞክራሲ እንድሕ ዘይተመርሐስ እንታይ እዩ መንዓይ መውቃዒ ናይቲ ብፃ ማንኛውም ሰብ ስድሩ ተሰወ እንታይ ረኺቡ ብሚድያ እንደዚህ ይብና ኣለና ብሚድያ ሃምዝ ንገብር ለና እናበልኻ ናይ ሚድያ ዓፈና ክኸውን ይብሉ ብማንም ህይወት እዮም ዝቕልድ ዘሎ ማለት እዩ
وحجين قبلين نامسكس بعالخان بعالخا فح إلخا هزم مرحلة مالتري وطاتنا انتي قبو أو سدت ما نيام تجارة لي ناتي دك إذ نورون عرفت نورون أو لي بقى قط يوم زلوا تايس لزخوني فتحس للساني بعلم بيت سون كم محاضر سلزي خالي أو أزغط قط زلوا مالتي أو أساعي زلوا مالتي كفلة ترى ما نوازت جنزة الأخلهم زلا لمن دايت جيجنتهم تحقنتهم سلازخونه بسن كمان بسك زم مرحتي قالهم حرام مريت كنوتنا يقولوا حرام مريت هوا خيني من كوز قالوا ما وزو خينهم فكروا نو نهز يزي يقبوي نهز تقرا يزي يقبوي عاد تقراي نتأنا اللي نتأنا أتخدينا زلا نتأنا نتأنا أي غيرتين بمخنتاي ودا من سواك يغوصي فتح من مقدالو كبري بمسألة كبري أي توهاوتين بمنتاي فتح قديلو لمعات يلن أنت ودا سوايا مع الميتا ويكع بوالا ويكع حوا ويكع حفتا تسوقت مخيات أو معنا أي وعلن تايخوني تحمششو لحمششو المخيات أيو قلقليو لو لكت أمي يغيرو قلقليو يرخصو قلقليو يقلدو عادة تقرأيتس كتير مثلا لوا نوعاته يأكلك بهذا لوا دخامة نعرا فتحك فلت لوا كتحجز لوا كتير مثلا لوا نتأنا كتغير لوا رئيسات أقرأ اسمك تلخي لوا نعملت أنا كم حجازي قلت عيني هي اللي كنت تقرأ كلت عيني ني هدي تقرأ كوفك لخو فرق أسي أيرخوخون تري وانا لكم أنا كمان كالمسقات اللي خفي إلنا ناتيت المسقات اللي نايت خدت عندي جن تنعيقة أتمر الحقين أتمر الحق بنا هي عينكم تري لكم بنا متأي أجركم تخلكم بنا متأي خاودكم شفيع الله بنا متأي رئيسكم تحصل لكم أيامنا بنا جقنا وعروكم تخلت لكم نازع أيامنو دقلي حوسي كيف ندي بس بزوج زي كفرارة مونجلن رينا أنا بيرترا إذا حجي ترى تزجبر زلوا كنتات أكل نايتي الجدانا يرترا سلا تلا عليه أكل نايتي الجدانا يرترا سلا تلا على جبس أو يانا بيرترا ناتقد هذا مزمز زلوا الجدانا يرترا نكل حال زلا على جسرحون قدام زفلوتوني أبكنياتنا مع الناس نتكوين خجبرا خلقنا بحكي سميتاتي وقاصر كمان زي كل زلوا because this is the greatest news is بيرترا ستصبيو نعمتها ستصبيو نعمتها ستصبنا لما جبس آيان مسيوم رأيت كبنا التكنولوجيا كتعتاتولنا يكونن الجرات لعلنا كم كانت علامات الشركة ديرنا كنا برمنتا just كم كانت علامات نورمال هيوت كم مرة حلفاين دلنا تجمعين دلنا دقفاين دلنا we just need a normal life زبيرترا نورمال هو شرحنا خنبر زغل هبرة سبيو هيكوننا بعدو أسترحيو كنبرلو زغل كورا درولو زغل بايتا فتير كالو ورغة أبزي بلو بقو بنا خده خلو زي أبزي عدك تنبرا يتخلني خناتا بهالو خلو هيوت كهان زغل زي جايزة لنا سلازي إرتراويان فلا بإرترا زلهم سبو نجر نامس أكميو منكسي إرترا سكوف سلازو خاني نتي كوننات بسبو قلت ألكم يلن قبتاويان نسكفتا سلازي بلو كبزي أجيرو من أقرهم علو سلازي منكسي إرترا أقد دس الديل سكيرلو in fact زي تقلصتنا زلا وتحضروا ديل وانت غيرو خمزلو سنس انتالو أقدس وتحضروا ديل سلامتاي كمو حجي you have to understand the bigger picture أتزعبي يسألك ردعكم خلال وبزي زتري وزر لهم السويدي يزبهال شمو أحمد السويدي يزبهال هذا عبي قطباوي جوانا زلو كامباني يزمرح السويدي إلكتريك يزبهال أبزح سيكتر زنتف أب إنجينيرينج زنتف أب هنسا زنتف أب وايرلس استفلاليو كيبلسن اكسسواريسن اب كله ساعات اب ناي ساعات اندستري ون زنتف اب كامباني ناي جبتي يوزتري وزلهم حجي انتاي كن ريل لاينا نمصو زلنا امغ ايرتران جبتن زغبر زلو شركነት ወይ ውን ዝምድና ተራ ዝምድና ጥራይ ዘይኮነ በብዙሕ መንገዲ استفلاليو ትርጉም ዝወሃቦ ዘሎ ርክብ እዩ ግብፃውያን እንታይ ይብሉ መሲልኩም ኣብዚ ንዓይ ውን ደስ ዝበለኒ ማለት እዩ
مسيرترا كسرحو كم تدليل لهم طبعا إيرترا كنكيرو بحد وقينا شركة مسيرترا كنسرح حسب لنا من مسيرترا أبي كسرحو كم تقولوا ويون بخميك سرح كم زغل جلس زراركم لنا جرات على دم زبلو تقدم هيك خوان زغل بزعيو مجمريا في إيرترا من سيرترا سرح كرخ بلو زغل شغلات كرخ بلو زغل من قدي كنفتر لنا شغلات كتفتر ويكا سرح كتفتر تخين كادما إندستري كتهنس على كا إندستري كتهنس تخين كادما إندستري نقدن كل وكالو نزيم كتهنس تخين كادما مسرته ساعاتيو مجمريا حتصير جزء خنقبر زلنا ساعات نيتهاجر أما منجا أما معبال نفس وقت في الصدرة ساعات كرخ بلو زغل من قدام مفتار كنسرح هنا يمز بلو زلو سازي من كسيرترا أبزي حجيستا جبر زمدنا because بزوج جزء كفرارة مونجلن رينا أنا بيرترا راح تستفعل عليها هاجراتن منقستاتن بمغنيات تنبل مبل سالسان حموشين عامة ناتنت ناب حزب منقستن إيرترا نيوهانا ملختي سريدوم بريزيدنت ريبابليك قبطي عبد الفتاح السيسي بريزيدنت ريبابليك غانا جون دراماني مهاما بريزيدنت ريبابليك فرنسا إيمانويل ماكرون كمون تغلالي أم حداري حبرا وهبتي أستراليا سام موستين أبسرد ملختي بريزيدنت إسياس أفوركي ملوت عنا نيرتران حزب عندما سلامن بلسكنا تمنيهم اتم راحتي أبتي بسم هاجراتو من منقستاتو من سددو ملختي زمدنا مس إيرتران من معبال نزلو دليتون أرقاقيتم بريزيدنت عبد الفتاح السيسي وسيخو أمونغو إيرتران قبطن إنا معبلا نزمت دل تاريخو زمدنا بممقاس بزقبر كلتاوي ممخارن مواهدن نربحا كلتيو حزبتات أبزاقلقل استفرالي ميدياتن حبراوي أقدنس أبزلوهم قدياتن نبزبرخ درجة كم زبتسح زلوات نعنت كليتم منيستر قديات وطاي فيليبينس تريسا لازر بوغانا ناب منيستر قديات وطاي آتو عثمان صالح تمسسالي ملغت سريدام زينا سبورت إيرترا أبغانا أبستخايدة مبل 24 وددرات أتلتيكس شامبيون أفريقيا 2026 بمنقدي أولمبيكاوي أتلت داويت سعارة ورق ميداليات عويتام أتلت داويت تمالي سنبت أبكتما أكرا أبستخايدة ناي 5000 متر وددر بزدنق بقعت قدماي بمئتاوي تشلامي ورق ميداليا خوينم أبزينا فتصامه وددر أتلت داويت أبناي موداتا 200 متر بزفتصامه برقاوي متقعتي كالاين سالساين نزوطو إثيوبياويان كينياويان أتلت رتيعو ب13 دقايق 16 كاليتاتن 9 نقص كاليتاتن يو نزي عبي عوت بقيعو بس لما إيرترا دحر 12 عامتات أبز وددر كاليتي ورق ميداليا تشليم علم أولمبيكاوي أتلت نقص أملسهم أب 2014 أب موروكو أبستخايدة ني 10,000 متر وددر نهاجرنا إيرترا ناي فيلما ورق ميداليا أغزيموها من بارو تذكريهم سرحت موسى اتبمنقدك ايه بحري افريقيا مس اسيا زرخ مسمر كسرح درخت يفطر عالمنا بمعصا مصابو حرموس ابتنا وصلو زلا غزي حدش مسمر نمخفات هاسوم نمبال اتسرحت موسى سمين افريقيا اسيا بمنقدك ايه بحري زرخ مسمر كسرح وانو مخانو مزخاخر قريبو سرحت موسى بمتحبار سعودان قبصن هياو كخون سبقسا سرحتيو از سرحت قدمي لوكاتا بجيسون تنبره حججن ام مسمر نقد تفاتير بزلو عالماو كنتات از سرحت كقلاط في مزخاخر زقرب زلو از زن كلتا هاجرات كرهب توطينو زلو قلاري وي دلدل اتمدب نتو السعودية توريزما وسحبنتا نقراوي عبيتان نمقلطاف وطيناتو زلا ناي بليونات بروجكت اكال ويكفاليو بزعبا زي سرحت موسيس تسمي زلو بروجكت ساحجو وقع مقلط ويسئلا وطنو كاتن تزيت وهبه ريبورتر ويترسجن منستر مقعزيا قبطي كامل الوزير اب حدا كونفرنس زهبو مقلطي مسرت بمقبار زرقحوا كم زنبرز ذكريو از وطن لومي رئيس 3 عامت موداتا نمنقصاص بهالو زلو سرحت قبصن سعوديان مرخا بزبراي بدرجة حساب أبشحن 988 كقلاقل كم زفلمين قرالو أتقبراوي أنفتو ويتخلطاتو جن أب كلتشن 16 نقول سالمان ناب كايرو مبصح مساكايدة ملكع كحسكي إلو أب سنة اختشن 25 كا منيسر موقع عزيا قبسي ويكم قلاري ويكم دلدل كوينو أبزخون أوان هي وكوهون دلو آلو كبل نعلم نجروانيرو على ما عسكونيو كتقبر كتبلولو أبسانحاتو لجيزي حج مسمك ياركونا تتعلم قبراو كوهون مزخاخري غربالو إذن نخلتها هاجرات مالت قبسن سعودان نخلتها أهوغر مالت أفريقيان إسيان زرخ مسمر ملو فاينانساو وصايتاتو أبن قداع السعودية زودر كوينو أتا بنداري زبل ساقت هاجر كتشفونو تثبيتي قبرالو أزد الدلوي قلارة دما كفال نايتو السعودية رايكل تشحن 3 بزبل نقصاوي حسب أبقيساتو زلا زباو مريحنت إيكونومياوي مسجار زخلا استراتيجي خينو 4 بليون دولار كود تثبيتي قبرالو
እዚ ድልድል ወይ ገላርያ ከም ናይ ስዑድያ ራስ ሓሚድ ዝተባሃለ ቦታ ተበጊሱ ኣብ ሻርም ኤል ሼክ ናይ ግብፂ ዛዘም ኮይኑ ንቀይሕ ባሕሪ ቆሪፁ 32 ኪሎ ሜትር ይሽፍን እዩ ከምቲ ቅድም ኢሉ ዝተገልጸ ኣብ መጽሓፍ ቅዱስ ቀይሕ ባሕሪ ኣብ ክልተ ተመቂሉ ሰብ ተሳጊሩ ዝብል ዛንታ በምህላው እዚ ድልድል ድማ ባህላዊ ኣስተዋጽኦ ክህልዎ ብምባል ድልድል ሙሴ ተባሂሉ ክስየም ምዃኑ ካብቲ ከባቢ ዝዝርግሑ ዘለዉ ምንጭታት ይሕብሩ ኣለዉ እዚ ድልድል ተዛዚሙ ኣብ መዓላ ክውዕል ምጀመረ ዓመታዊ ቢልዮናት ዝቁጸሩ ነጋድያን ናብ መካ ንምኻድ ክጥቀምሉ ተቐዳማይ ትጽቢት ዝግበረሉ ክኸውን ከሎ ኣብ መንጎ ኣህጉር ኣፍሪቃን ኤስያን ዘሎ ንግዳውን ሎጂስቲካዊ ምንቅስቓስ ክዓቢ ነቲ ኣብ ስዊስ ካናል ዝርከብ ጽዑቕ ባሕራዊ ምንቅስቓስ ድማ ምድራዊ መስመር ብምኽፋት ከፋኹስ ትጽቢት ይግበረሉ ድልድል ሙሴ ምስ ራእይ 2030 ብኸመይ ዝተኣሳሰር እዚ ፕሮጀክት ናይ ስዑድያ 500 ቢልዮን ዶላር ወጻኢታት ብምግባር ኣብ ደቡባዊ ምዕራብ ገማግም ባሕሪ ስዑድያ ንኽትስራሕ ተወጢና ዘላ ከተማ ክፋል እዩ እዚ ፕሮጀክት ነቲ ናይ ስዑድያ መርበብ መስመር መንገዲ ባቡር ዘስፍሕ ክኸውን ከሎ ነታ ዞባዊት ማእከል ናይ ምዃን ባህጋ ከስምር ዝተመደበ እዩ ድልድል ሙሴ እምበኣር ናይቲ ራእይ 2030 ንጉሳዊ ራእይ ንእሾ ክፋል ኮይኑ ነዞም ስዕቡ 3 ነጥብታት ህያው ንኽኾኑ ዘኽእል እዩ ስዑድ ዓረብ ሓንቲ ካብተን 10 ዓለማዊ ናይ ሎጂስቲክ ማእከል ምግባር ጃምላዊ እቶት ስዑድያ ካብ 600 ናብ 10 ንምዕባይ ተወጢኑ ዘሎ መደብ ኣበርክቶ ንምግባር ወደባት ናይ ምስፋሕ ናይ መጀመርያ ተበግሶ ብምውሳድ ግብረኻዊ መስርሕ ምምሕያሽን ኣብ ናይ ቀረብ ሰንሰለት ዲጂታላዊ ቴክኖሎጂ ምትእስሳር ዝብል እዩ ድልድል ሙሴ እምበኣር ኣብዚ ሮድማፕ ነዞም ስዕቡ ነጥብታት ዘበራትዕ ክኸውን እዩ ንኣህጉር ኣፍሪቃን ኤስያን ብመሬት ምርኻብ ክኽእል ኣብ ተለዋዋጢ ዓለማዊ ናይ ቀረባ ሰንሰለት ናይ ንግዲ ኮሪደር ብምፍጣር ስራሕ ኣልቦነት ምጉዳል ኣብ ሰንዓ ዝርግሕን ኣገልግሎት ዞባዊ ናይ ዕቤት መስመር ምፍጣርን ዋጋ ምውሳኽን ዝብል እዩ እዚ መስመር ኣብ ግብሪ ክውዕል እንተኽኢሉ እምበኣር ነቲ 12 ሚእታዊት ንግዳዊ ምንቅስቓስ ብምክያድ ኣብ ጽዑቕ ባሕራዊ ምንቅስቓስ ዝርከብ ቀይሕ ባሕሪ ጸቕጢ ከፋኹሰሉ እንከሎ ንተጠቀምቲ ዝሓሰረ ናይ መጓዓዝያ ወጻኢታት ክፈጥር እዩ ከምኡውን እዚ ድልድል ነቲ ኣብ መስርሕ ባሕራዊ ምጓዓዝ ዝርከብ ዓረብ ብሪጅ ማሪታይምስ ካምፓኒ ዝበሃል ትካል ካልእ ኣማራፂ ክፈጥረሉ እዩ እዚ መደብ ማለል ድልድል ሙሴ ነቲ ስዑድያ ዘባዊ ምትእሳር ብምፍጣር ጎብለል ኮንካ ናይ ምውፃእ ዘለዋ ጥሙሕ ህያው ዝገብር እዩ ብተወሳኺ ንኤስያ ኣፍሪቃ ኤውሮፓ ኣብ ሓደ መስመር ዝእቱ ብምዃኑ ንስዑድያ ልዕሉ ኣገዳስነት ንኽህልዋ ዝኽእል ድልድል ብምዃኑ ናይ ቀዳምነት ሂባ ንኽትዓየሉ ድርኺ ዝፈጥረላ እዩ ስርሒት ሙሴ ንድልድል ሙሴ ህያው ብምግባር ብዙሕ ንግዳዊ ምትእሳር ቁጠባዊ ዕቤት ቴክኖሎጂያዊ ምትእሳር ዝፈጥር እኳ እንተኾነ ኖን ግብለል ኮይና ትወፅእ ብዝብል ቅልስ ዝሕመት ዘሎ ማእከላይ ምብራቕ ካልእ ናይ ህልኽ ነዳዲ ከይውስኽ ዘስግእ እዩ ከምኡውን እቲ ኣብ ቀይሕ ባሕርን ጋልፍን ቀርኒ ኣፍሪቃን ወሳኒ ግደ ክህልዎን ዝደልያ ሃገራት ነዚ ውጥን ብኸመይ ዓይኒ ይጥምቶ ገናዘ ተነፀረ ክኸውን ከሎ ተጠባባቕቲ ኣከባቢውን ኣከባባዊ ዕንወት ክፈጥር ይኽእል ዝብል ስጋእ ስለ ዘለዎም እዚ ድልድል ገና ከይተበገሰ ብዝተፈላለዩ ኣገባብ ክረቀስ ይብሎ እዚ ድልድል ወይ ገላርያ ህያው እንተኾይኑ ግን መጀመርያ ግዜ ቀይሕ ባሕሪ ብምቑራጽ ብመሬት ኣፍሪቃን ኤስያን ከራኸብ እዩ እምበር ገጽ ዝኸበርኩምን ዝኸበርክን ተዓዘብቲ እዚ ዩቲዩብ ቻናል ናይ ሎማዓንቲ ዝነበሩ ሓደሽትን እዋናውን ሓበሬታ እዞም ክንከታተሎም ዝጸንሐና ይመስሉ ኣብ ቀጻሊ ብኻልኦት ሓደሽትን እዋናውን ሓበሬታ ተመሊስና ክሳብ ንራኸብ ክሳብ ሽዑ ሰብስክራይብ እናገበርኩም ላይክ እናገበርኩም ተጸበዩና ኣብዚ ዘለኹሞ ሰላም